هڪڙي ڏينهن صحابه ڪرام جي مجلس هئي. الله جا رسول منبر تي ويٺا. اوچتو هڪڙو نوجوان آيو، جنهن کي ڏسي سائين جن فوراً پنهنجي اڌ بيان مان منبر تان اٿي بيٺا. سائين جن هن کي پنهنجي منبر جي ڀرسان جاء ڏني، مٿي ويهاريو. صحابي حيران ٿي ويا ته سائين هي ڪير آ جنهن کي توهان پنهنجي برابر ويهاريو، واعظ کي اڌ ۾ ڇڏي ملاقات ڪيو، هي ڏٺل به ڪونهي ڪير آ؟ تڏهن سائين جن فرمايو، حسب نسب سان منهنجو تعلق ڪونهي، باقي هي اهو شخص آ جو پوري روء زمين ۾ جيترا به ماڻهو مون تي درود پڙهندا آهن، انهن مان سڀني کان وڌيڪ هي شخص مون تي روزانو درود پڙهندو آهي. صحابه ڪرام ان سان ملاقات ڪئي. نشست برخاست ٿيڻ کان پوء صحابين ان کان پڇا ڪئي ته ادا ڪهڙو درود تون پڙهندو آهين؟ تڏهن ان درود ڏسيندي چيو ته آئون اهو درود پڙهندو آهيان، اللهم صل علي محمد بعدد من صلي عليه وصل علي محمد بعدد من لم يصل عليه وصل علي محمد ڪما تحب ان يصلي عليه وصل علي محمد ڪما امرت ان يصلي عليه اهو درود پڙهندو آهيان جنهن درود جي برڪت سان نبي جي محفل ۾ مون کي عزت نصيب ٿي وئي آهي. ادا ڇا سان عزت ملي؟ نٿا ڳالهايو، ٿورو ڳالهائيندو ته مهرباني ٿيندي. ڇا سان عزت ملي؟ درود شريف سان. جيڪو ٽائيم درود جو موقعو ملي ته اهو وقت زيان نه ڪجي. انهي جي ڪري هي موقعو ان الله وملائڪته يصلون علي النبي جي پڙهڻ سان لازمي ۽ ضروري آ ته مؤمن ٻانهو پنهنجي زبان سان محبوب جي خدمت ۾ درود موڪلي، انهي جي ڪري سڀ گڏجي بلند آواز سان درود شريف پڙهو. آهن تنهنجا مائٽ زوريء ٿا پڙهن. هڪ دفعو گڏجي بلند آواز سان درود شريف پڙهو ڏاڍيان. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الاهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك اعلى الدرجات وتبلغنا بها اقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات انك على كل شيء قدير. ان للديار حسبا يوما الى ارض الحرم بلغ سلامي روضة فيها النبي المحترم بلغ سلامي روضة فيها النبي المحترم من وجهه شمس الضحى من خده بدر الدجى من ذاته نور الهدى من ڪفه بحر الهمم. عرشن مٿي عربي هليو بلغ العلا بڪماله سارو جهان روشن ٿيو ڪشف الدجا بجماله ڪشف الدجا بجماله وصفون سهڻي جون سڀ سٺيو حسن جميع خصاله مؤمنو گڏجي پڙهو صلو عليه وآله.